آرام نال چھکیندن۔ اے ہیوے وݙا پہلوان جیڑھا بس کیتی کھڑے ہیں۔ اڳلی کہاݨی اوندی ہیوے۔ ہٹو۔ ہاں۔ نہیں پیا زور مریندا۔ سولا رکھ جیویں۔ اے ٻیا اینوں بندہ کھڑے گھروں ٻالݨ پیوائی ویندے اٹھے دی جا تے۔ ہاں۔ ہاں۔ اے کون پچھاں تے زور پیا لویندا ہے؟ کھڑو۔ تساں نہ آؤ، نہیں کھڑو۔ اے کم صحیح کیتی کھڑے والا توں وی۔ ہݨ چھک ݙیویس تے اڳاں نکلسی۔ اے لالا پرو ساݙا گھر ہی وے۔ تے ایندے اتے ماشاءاللہ لکھا ہویا، ݙکھاواں تہاکوں صاحب پڑھیندا پیا ہوسی۔ تے اڳلی ترتیب اے ہیوے گنے دا۔ اوئے مرو، اوئے مرو۔ کھڑو، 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 کھڑو۔ کھڑو، ہٹو تاں سہی ہک پاسے۔ ہٹو۔ ڳلیندا آویں، ہݨے ڳلیندا آویں۔ اے اٹ جیڑھی ہے نا، ارتے پھردا تاں خچ لڳ ونڄے۔ ہاں۔ اے پرو کھوتے ریڑھی والا جیڑھا ودا، ایں انہاں کوں۔ اوئے کوئی نہیں، اے اینوں ݙکھیندا کھڑا، اینوں۔ اے ݙکھیندا کھڑا۔ ہاں۔ حال دوستو۔ او، اتھے ہٹو۔ چلو بھائی، چلو، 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 چلو۔ اتھے ہٹو۔ اتھے ہٹو۔ تساں، اوئے، اتے ول آؤ۔ انہیں اے پیو کوں کھلا ہے۔ گنے دا وہاوݨا ہک پاسے تے انہاں میل تک پہنچاوݨا ٻئے پاسے۔ اے خدا دے عذاب توں گھٹ کائنی۔ ہتھ کھڑو۔ ہٹ ونڄو۔ کوئی حال نہیں۔ تیکوں وݙا شوق ہے بھئی کھڑ ونڄے تائیں۔ او جیویں پٹی ویندا ہا نا، ایویں دربار تک تے پچویندا تے تیرا کم تھی ونڄے۔ ہے نا؟ ٹک ٹاک تے چاٹ ہے۔ اے ڈائریکٹ چلدی پئی ہے ابا، ٹک ٹاک تے نہیں۔ اچھا۔ ہاں، ایکوں سعودیہ چ بندے ݙیہدے ٻیٹھن بھئی، ݙیکھ پچھاں چا تھیندا پئے۔ ایندا بھرا ساجد تاں ݙیہدا ٻیٹھا ہوسی۔ ہاں۔ اے میں آکھیا ایندا ڳنے دا وہاوݨا کمال نہیں، ایندا ولا ویچݨا کمال ہے۔ ڄلو گھر دو۔ چلو۔ ٻاہر ڄلو۔ چلو، انہیں ونڄو۔ ڄلو ان تے، انہیں ونڄو۔ ہاں۔ حالی کھڑ ہک منٹ، کھڑ، میݙے ڈھول دا خط آوے۔ اوئے مرو، انہیں ونڄو۔ منظر کشی تے چنڳی پئے کریندے ہیں، اڳاں پچھے ملے نصیب۔ اوئے انوں والے کو، ریڑھی والے۔ ہاں، ہݨ اے گݙی پھسی کھڑی ہے بغیر ڈیزل دے۔ میں کوں ݙیکھ انوں۔ ساری خچ لڳی کھڑی ہے۔ اے ہݨ ایتے اتے زور پئے مریندن۔ اوئے ایکوں پچھوں لا، وݙی گݙی کوں کٹھے چھکو۔ آہا۔ چل بھئی اوئے، رلا ملا کے ہتھ لا، ہاں۔ چل بھئی اوئے۔ ہاں۔ ٻیا ٹائر پھسا پئی۔ ہاں، ہاں۔ اے ٻیا ہک پروں کھڑی ٻیٹ دی نگری دے وچ، ہاں۔ ہݨ ایکوں ݙکھا گھن۔ اے انتے ݙیکھ، انہاں دے کم ݙیکھ۔ اوئے بھیڑے نہ تھیندے، اتھے ہکی جا تے زور کھڑے مریندے وے۔ گݙی کوں اتھوں کڈھݨے تساں ٹاپاں اچ۔ ہاں؟ انتے ݙیکھ بھئی، انتے ݙیکھ۔ اوئے مرے اسرانا نہیں چھڈے سی۔ اوئے توں پروں زیادہ چھڈے نا۔ ایکوں صحیح ݙیوا گھن، صحیح ݙیوا گھن۔ ہݨ اتنے تک اوکوں ساݙا میسی کوں۔ ہاں۔ یکا زور لا جتنا ہیوی۔ کوئی حال نہیں بھئی، اے پٹرول the average پوری ݙیندے کھڑے۔ ہاں سئیں، اے تاں تھیا ویندے روانہ۔ ہݨ او نکل ڳئے، ہݨ انہاں کوں ریڑھی آلیاں کیتے ٹریکٹر سݙݨا پوندا پئے۔ ہے نا؟ میں کہ انہاں کوں ولا ٹریکٹر نال کڈھ۔ انتے ݙیکھ اوئے۔ بھیڑا نہ تھیندا۔ ہاں بھائی، اے زور مریندے پئے نی۔ اے ڳئے نی، اے ڳئے نی، اے ڳئے نی۔ ہاں بھائی مارکا، اچھا صحیح ہے تاں ٹھیک ہے۔ ٹائم ضائع تھئے تاں وت ولا کہیں ٻئی جاہ تے ایہو جیہاں ٹائم ضائع کریسوں۔ فی الوقت میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ توں حال سݨا۔ اڄاں گݙواں دی جاہ دے اتے ݙیکھے ٻئے ڄݨا ݙیکھو، نہ کہیں دی منت نہ متھاجی۔ ایویں دا پیا جی۔ اے سی پیک دی کار سڑک چلدی وی ایویں نے۔ ہاں، ہاں۔